آکھے حلیم لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا تو سو جا سونا جھولا میں جھولنیا ماں حلیمہ فرما رہی نے میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے میڈے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے جدوں نبی پاک بچپن اندر ہولی ہولی تر دینے میرے مرشد پاک ہولی ہولی تر رہے ماں حلیمہ بندیے تے فرما رہی چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال بینیا تو سو جا سونا جھولا میں جھولنیا اے جڑا میں جملہ پڑھ لگا انشاءاللہ جڑا جدوں دا جمعین آندہ میں بڑا ٹیٹ میں کدے بھی سبحان اللہ نہیں کہی آپ پہ سبحان اللہ بار آئے گی پہلے جملہ سنو دائیاں جمع ہو کے آئیاں آندیاں نے حلیمہ تیرے کرے روشنی بڑی گل کی اے سنو لوگ کو تیانا ماں حلیمہ فرما رہی نہیں فکر دیوا پالن دی مینو نہیں فکر دیوا پالن دی مینو جد لوڑ پیندی جانن دی مینو جد لوڑ پیندی جانن دی مینو اید مکھ تو زلفاں اید مکھ تو زلفاں جد چاہتنیا تو سو جا سونا جھولا میں جھولنیا آخری جملہ بڑا کمال ذرا تو آڈی محبت بھی چیک کرا دونوں بازو کھڑے کر کے سبحان اللہ دی گونج آخری مرتبہ پایا جے پہلے جملہ سنو گھر وچ حلیم پھر دی ہس دی میرے وچ حلیم پھر دی ہس دی سکیانو تنویر او پھر دی دس دی سکیانو لوگو پھر دی دس دی کیا میں کو اے حسین دائے میں کو اے حسین دائے ایک میں حسینیا حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب امیر ضلع صدر دروازہ صاحب شیخ الگری امیر سیدی الحاج میاں راشد صاحب مرکزی جمعیت اہل حدیث پاکستان میں کو اے حسین دائے ایک میں حسینیا تو سو جا سونا جھولا میں جھولنیا تو سو جا سونا جھولا میں جھولنیا اللہ پاک تو انہوں مکہ مدینے لے جائے تے اللہ پاک ایسے سال لے جائے آجی تنویر صاحب فرما رہے نے سنا دے دو تین جملے اور دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائیں میرے ایمان اندر جد زیارتا پاوا مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی سونا دل کھچدا وانگ معشوقاں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں مرنڈا پیپسی کولے
किस काम दे मंगा टूटियां कूलर जम दे मेरे वगदे अथरू ता थम दे सानू रज रज के जम पेला मौला कोई ऐसा करम कमा मौला पढ़िए एक ते लख बना मौला लैके वीज़े खलील दे डेरे दे औंदे लोकी चार चफेरे दे नहीं फिक्र धुप हनेरे दे साडी चलत फ्लैट उड़ा मौला हाजी तनवीर साहब की फरमाइश पूरी हो जाए तुसी आमीन। अच्छा माशाअल्लाह लो जी मेरे अमीर साहब भी फरमाइशां कर रहे हैं। अमीर साहब जो बजट विच आ जाते पता की आंदे ने सुन सुन जरा ध्यान अल्लाह पाक दियां मेहरबानियां ने अजे तुसी जागे ने فخر شیخوپورہ حافظ عبدالباسط صاحب شیخوپوری امینہ ضلع حافظ عبدالباسط صاحب شیخوپوری نعرہ تکبیر اور خدا دی قسم ایسی طرز حافظ صاحب نہ کچھ بھی نہ کان بس یہی کہندے رہن مینوں انج لگدا جویں میں شہد دے ڈرم وچ گوتے کھا رہا سن سن اللہ پاک دیاں مہربانیاں نے اللہ پاک میرے امیر صاحب نو تندرستی والی لمبی زندگی دے آمین کہو سن سن اللہ پاک دیاں مہربانیاں نے اے ساڈا سینہ چیر لے علی پاک دی محبت دا دریا وگدائی علی پاک دی محبت دا دریا وگدائی رسی اللہ تعالی انشاءاللہ میرے مدنی صاحب جنہیں میرے مدنی حافظ اللہ تعالی ہن میں انہاں دا بھی خاص خیال رکھنا ہے وہ میرا بھی بڑا خاص خیال رکھ دینے آخری فرمائش تے تسی آمین کیا جے میں صرف دو جملے پڑھنے نے ساڑھے دل دا بھیتی اللہ ساڑھی جانندائے مجبوری سانو بیت اللہ پہنچا دے ساڑھی حسرت ہو جائے پوری آمین کہہ دے ہو ذرا پانچوں کی اونچی آمین کہو کم از کم توڑی آواز بتی چوک تک جائے کہو ذرا آمین ساڑھے دل دا بھیتی اللہ ساڑھی جانندائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑھی حسرت ہو جائے پوری ربا سونے کرم کما دے سانو اپنا گھر بکھا دے ربا سونے کرم کما دے سانو اپنا گھر بکھا دے اللہ تو کوئی اسباب بنا دے نہیں جھلی جاندی دوری ساڑھے دل دا بھیتی اللہ ساڑھی جانندائے مجبوری اگلا جملہ بڑا کرنٹ والا آمین دی گونج پہ جائے ماشاءاللہ سارے آمین کیا جائے جتنے کرسیاں والے اسٹیج والے پہلے جملہ سنو ربا تیرے در دے دوال گھما نالے حجر اسود چوما چاس نہیں آئی ذرا دونوں بادو چک کے کہہ دیو آمین پھر کہو ذرا آمین شان مکہ مدینہ عظمت مکہ مدینہ قاری اسماعیل عتیق صاحب ربا تیرے در دے دوال گھما اللہ تیرے در دے دوال گھما نالے حجر اسود چوما ہاتھ چوک چوک کے میں آکھاں ہاتھ چوک چوک کے میں آکھاں جے ہو جائے منظوری ساڑھے دل دا بھیتی اللہ ساڑھی جانندائے مجبوری سانو بیت اللہ پہنچا دے ساڑھی حسرت ہو جائے پوری
حضرت مدنی صاحب بیٹھے نے اکن والی تے دھکن والی تو انہوں پتہ ادھر تے گالی کوئی نہیں ایتھے پاویں دن چڑھ مدنی صاحب آج نہ آندے تے فجر تک میرا ہی بیان ہونا سی ماشاءاللہ ہن مدنی صاحب آگے نے میرے محبوب خطیب نے میں بھی انہوں دا خطاب سننا چاہنا تسی سارے کڈا سونا لگتا جنام علی دا ذرا تسی جاگ دینے بھی تو انہوں مسئلہ کی ہے ذرا بات چوکے کو سبحان اللہ کڈا سونا لگتا جنام علی دا بنگیاں نو آنکھ میں غلام علی دا مشرق کی جانے بھنگی کی جانے شرابی کی جانے مقام علی دا بس وہابی ہی جان دے مقام علی دا مسجد نبوی دا بیکھل منظر سب بچ کھڑے ہوئے کیویں ہیں در صدیق دستا ہے امام علی دا کڈا سونا لگدا جنام علی دا کہ قدموں کی چمک چاند ستاروں میں نظر آئے جدھر سے وہ گزر جائے وہ خیرہ چمک جائے دمک جائے مہک جائے بنے رونق گلزار مدنی رنگ میں مدنی رنگ میں مدنی رنگ میں رنگ جاؤ میری یار مدنی میں اکاڑیو آیا جے تے میں تواڈے واسطے کر رنگ لے کے آیا جے وہی کہندا فلانے بابے دے رنگ اندر رنگے جائیے وہ کہندا فلانی سرکار دے رنگ اندر رنگے جائیے وہ کہندا میں کالا رنگ لے کے آیا وہ کہندا میں وائٹ رنگ لے کے آیا وہ کہندا میں گلابی رنگ لے کر کے آیا ایک رنگ میں بھی تیرے کو لے کر کے آیا نہ کالا ہے نہ وائٹ ہے نہ سرخ ہے میں جڑا رنگ تیرے کو لے کر کے آیا یہ رنگ بڑا آلہ ہے صحابہ والا رنگ بھی ہے وے صدیق والا رنگ بھی ہے وے فاروق والا رنگ بھی ہے وے عثمان والا رنگ بھی ہے وے مولا علی والا رنگ بھی ہے وے کائنات کے رب والا رنگ بھی ہے وے مکے والا رنگ بھی ہے وے مدینے والا رنگ بھی یہ رنگ ہے اللہ اللہ تا کہہ رہا مدنی رنگ میں رنگ جاؤ میرے یار اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ سنگلو خوشبو گئے سوئے محمد وسیع زلف نکی جس کے مقابل یہ بنفشا یہ سیوتی یہ چمیلی یہ گلے لالا چمبا کا نکھار مدنی رنگ میں رنگ جاؤ میرے محفل وچ آقا دی محفل وچ آقا دی او گل بات ضروری ہے او جی محمد ضروری ہے اے میں نعت ضروری ہے اور کوئی مننے یا نہ مننے ہاں کوئی مننے یا نہ مننے یہ ساڈا عقیدہ ہے ساڈا کام سنانا ہے منانا نہیں اور انشاءاللہ سی سنا رہے ہاں چوکان دے اندر سنا رہے ہاں چرستیاں دے اندر سنا رہے ہاں مرکزی جمعیت علیہ حدیث دے پلیٹ فارم تے حضرت پروفیسر سینیٹر علامہ ساجد میر حافظہ اللہ تعالیٰ دی سرپرستی دی اندر حافظ عبدالکریم دی سرپرستی دی اندر اللہ دے فضل و کم دے نال اور جناب تو اس شہر دے جڑے امیر نے میاں راشد صاحب اور جناب ساڈے محترم مولانا کا عبدالباسط صاحب انہاں دی جناب سرپرستی دی اندر اسی اللہ دا دین سنا رہے ہاں اس چوک اندر بھی اس چوک اندر بھی اس شہر اندر بھی اور شہر اندر بھی گلی گلی نگر نگر کوچا کوچا ہر جگہ تے انشاءاللہ اور جڑے نوجوان نے یوتھ فورس دے نوجوان نے زیدی صاحب انہوں کتنی اچھی تربیت دے رہے سن انشاءاللہ نوجوان بھی شانہ بشانہ ہو کر کے میرے پیغمبر دی ختم نبوت واسطے اور انشاءاللہ بلدی جلدی وقت آن والا ہے اے یوتھ فورس دے جوان اے یوتھ فورس دے شہین و شہباد اللہ دے فضل نال جاگ چکے نے بیدار ہو چکے نے اور انشاءاللہ سی اس مجلس دے اس محفل دی وساطت نال فرانس تک پیغام پہنچانا چاہنے ہاں سہرا ٹھہرو تھوڑے جے موک لینے ہاں انشاءاللہ تواڈے نال انشاءاللہ تواڈا کلا کما کر کے
تہاڈیاں اکھاں کھل جان گیاں بڑی جلدی تانوں پتہ لگ جائے گا اسی وہ ہاتھ کٹ کے سٹ دیواں گے جڑے ہاتھ میرے پیغمبر دی گستاخی کرن گے اسی وہ زبان کھچ کے کتیاں کے پا دیاں گے جڑی زبان میرے پیغمبر دی گستاخی کرے گی اوے فرانس دیا صدرہ اوے کتیاں سن لے تو میرے پیغمبر دی گستاخی دی جرت کیویں کیتی ہے انشاءاللہ بڑی جلدی وقت آئے گا اسی تیرا سر چک کے فرانس دے چوکاں تے لٹکا دیاں گے انشاءاللہ لب لگیا پیڑاں مکیاں نے لب لگیا پیڑاں مکیاں نے لب لگیا پیڑاں مکیاں نے اور جوڑے گئیاں ہڈیاں ٹوٹیاں نے اور جوڑے گئیاں ہڈیاں ٹوٹیاں نے اور بکھاں مکیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں واشانہ بدر منیر دیاں اور توجہ او دی جتی تو میں پگوارا پچھلی دفعہ میں آکھیا سی کہ تواڈی سبحان اللہ دی آواز اوتھے جائے اج میں انج نہیں کہنا اج میں کہنا تواڈی آواز فضا وچ گونجے اے تے میں کہہ نہیں سکدا کہ فرانس پہنچ جائے لیکن اے ضرور کہہ سکنا وا ہر بندہ اس نظریے نال آواز لائے کہ میری آواز فرانس تک پہنچنی چاہیے ایو دی جتی تو میں پگوارا او دی جتی تو میں پگوارا کلی پگ کی سارا جگوارا او کلی پگ کی سارا جگوارا او نیوری شیما دے دیر دیا واشانہ بدر منیر دیا اور میں آخری بات ذکر کراں اپنی بات کو ختم کراں اسی حکومت بالا دے گے اس بات دی قرارداد پیش کرنے ہاں کہ جناب پاکستان ہوئے یا دنیا دا کوئی ملک ہوئے جس ملک اندر نبی پاک علیہ السلام دے خاکے بڑھائے جان یا شائع کیتے جان انہاں ڈرامہ ہی بنا لیا ہے ہر سال جناب کھڑے ہو جاندے نے اور کوئی نہ کوئی خاکے بنان لگ جاندے نے اسی انشاءاللہ ہن کلے جلسے تے جلوساں تے نہیں رہنا اسی ان ریلیاں تے نہیں رہنا اسی پیغمبر دے گستاخاں دے خلاف اعلان جہاد کران گے اسی انہاں دیاں گردناں لاواں گے جنہاں دوبارہ میرے پیغمبر علیہ السلام دی گستاخی کیتی میں ایک نعرہ لے کے آیا تواڈے کول نعرہ میں لگاواں گا جواب تسی دینا میں کہاں گا بولو بولو کیا چاہیے تسی سارے کہو گے گستاخ رسول کا سر چاہیے اے آواز گونجنی چاہیے بس یہ آخری بات ہے میں چھڑ جاواں گا مجمع چلا جاواں گا لیکن اس نعرے دے نال ایڈا زبردست ہونا چاہیے کہ تہاڈی آواز پہنچے وانا تک تہاڈی آواز پہنچے فرانس دے ڈنمارک دے کتیاں تک ذرا محبت نال پیار نال نعرہ تکبیر نعرہ تکبیر بولو بولو کیا چاہیے اچھی بولو بولو کیا چاہیے بولو بولو کیا چاہیے بولو بولو کیا چاہیے بولو بولو کیا چاہیے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت عظمت صحابہ جناب صدیق اکبر جناب فاروق اعظم جناب عثمان غنی جناب مولا علی حب صحابہ رحمت اللہ بولو حب صحابہ حب صحابہ حب صحابہ بغض صحابہ لعنت اللہ بغض صحابہ بغض صحابہ بغض صحابہ نعرہ تکبیر محمد مصطفیٰ آئے سبحان اللہ آئے بہار اندر بہار آئی سبحان اللہ محمد مصطفیٰ آئے
بہار اندر بہار آئی. مشکل جملہ نہیں آسان جا جملہ ہے, سارے مل کے کہہ لو محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی. زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی. جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں, جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں. کمر کی چاندنی قدموں, کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی. محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی. حلیمہ تو جہاں قربان ہو تیرے مقدر پر, حلیمہ تو جہاں قربان ہو تیرے مقدر پر. کیوں تیرے غربت قدے اندر رحمت پروردگار آئی. محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی. اللہ اکبر کبیرہ. دربار رسالت کی کیسی وہ کھڑی ہوگی, حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی. ابو بکر و عمر ہوں گے, عثمان و علی ہوں گے. حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی, حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی. آخری جملہ دھیان سن لو ذرا. جائیں گے مدینے میں, کی خیال ہے تو سو رہے تھے جانا ہے. جائیں گے مدینے میں, کہو انشاءاللہ. جائیں گے مدینے میں, لے جائے گا جب مولا, لے جائے گا جب اللہ. خوشیوں کے بھی عالم میں آنکھوں میں چڑھی ہوگی. مال کے کائنات نے میرے پاک نبی مسلمانوں چیئے شانہ تھا. محبت دے انداز تے غور کرو. اسا امام کائنات نو ایک قوم اور قبیلے واسطے نبی نہیں بنایا, اسا امام کائنات دی نبوت لا محدود بنایا ہے. اسا اعلان فرمایا ہے اے ساڈا پیغمبر آدم نبی بن کے آیا ہے اپنی قوم واسطے, حضرت نوح نبی بن کے آئے نے اپنی قوم واسطے, حضرت ابراہیم نبی بن کے آئے نے اپنی قوم واسطے, حضرت یعقوب و یوسف نبی بن کے آئے نے اپنی قوم واسطے. اے میرا مصطفیٰ تیرا وارا ہے, تھوڑی نبوت قوم واسطے نہیں. قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا. اللہ دوسرے مقام دے فرمان دے ہر کسی دی نبی دی نبوت محدود ہے, لیکن امام کائنات دی نبوت لا محدود ہے. اللہ فرمان دے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. اللہ تعالی نے امام کائنات نال محبت انداز کی ہے. اللہ فرماندا ہے سارے نبی سونے سن, سارے نبی حسین سن, سارے نبی جمیل سن, سارے نبی اجمل سن, سارے نبی اچھے
خلیل اچھا کلیم اچھا مگر ان سب سے ہے مکے کا در یتیم اچھا سارے نبی سونے سن لیکن آمنہ دلال دے حسن دی مثال ہی اپنی ہے امام کائنات ورگا دنیا کائنات دے اندر کوئی حسین نہیں آیا اللہ فرماندا ہے ہر نبی دا حسن اپنی جگہ لیکن امام کائنات سارے حسینہ دا سردار بن کے آئے لوگی کہندے نے سجے کھبے تسی آوازاں سن رہے ہو لوگی کہہ رہے نے ساڈا نبی انج سونا بن کے آئے جی میں چودھویں دا چند سونا ہوندہ ہے میں کیا نبی دی گستاخی نہ کر اہل حدیثاں تو پوچھ شیخ و پوریاں تو پوچھ امام کائنات دی حسن دی گل رسول کریم علیہ السلام دے حسن جمال دی گل ساڑھے تو پوچھ چودھویں دے چند دی کی مجال آمنہ دے لال دے جمال دا مقابلہ کرے چاند سے تشویح دینا یہ بھی بلا کوئی انصاف ہے چاند کے چہرے میں چھائیاں مدنی کا چہرہ صاف ہے اللہ فرماتا ہے ان پیار پالو آمنہ دے لال نال جنہیں میں اللہ کریم نے بنایا حسن بھی آلہ بنایا ہے اخلاق بھی آلہ بنایا ہے جمال بھی آلہ بنایا ہے ایسا پیغمبر میں اللہ نے بنایا ہے جس پیغمبر دا بچپن بھی آلہ لڑکپن بھی آلہ جوانی بھی آلہ جس پیغمبر دی بزرگی بھی آلہ جس پیغمبر دی رات بھی آلہ جس پیغمبر دی حیات بھی آلہ اللہ فرماتا ہے میرے طرح پیار کر لو میں اللہ نے حوض کوثر دا مالک بنانا سی کسے نبی نو نہیں بنایا آمنہ دے لال دیواری ہے میں اللہ نے حوض کوثر عطا کر دیتا حضرت عبداللہ ابن مسعود فرماتے ہیں کائنات کے پروردگار نے میرے نبی کا انتخاب کیا اور میرے نبی کے لیے تمام صحابہ کرام کا انتخاب کیا ان اللہ نظر فی قلوب العبادی کائنات کے پروردگار نے جب میرے نبی کا انتخاب کرنا تھا اللہ نے ساری کائنات کے لوگوں کے دلوں کا ٹیسٹ لیا اللہ نے ساری کائنات کے لوگوں کے دلوں کو جانچا اور پرکھا فوجد قلب محمد خیر قلوب العبادی کائنات کے پروردگار کو ساری کائنات میں سے ایک دل پسند آ گیا آمینہ کے لال کا دل پسند آ گیا عبداللہ کے لخت جگر کا دل پسند آ گیا آمینہ کے نور نظر کا دل پسند آ گیا فاصطفاہ لنفسہ اللہ نے اس دل کو چن لیا فابتعثہ برسالتہ نبی بنانے کے لیے چن لیا پیغمبر بنانے کے لیے چن لیا رسول بنانے کے لیے چن لیا اور اسی لیے میرے نبی کو مصطفیٰ کہا جاتا ہے مصطفیٰ کا معنی چنا ہوا اور میرے نبی صرف مصطفیٰ نہیں ہیں بلکہ المصطفیٰ ہے المصطفیٰ کا معنی یہ ہوا کہ صرف میرے نبی چنے ہوئے نہیں ہیں بلکہ میرے نبی کے لیے جو کچھ بھی آیا وہ سب کچھ بھی چنا ہوا میرے نبی کے لیے شان آئی شانوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے مقام آیا مقاموں میں سے چنا ہوا میرے نبی کے لیے عزت آئی عزتوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے کتاب آئی کتابوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے نبوت آئی نبوتوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے رسالت آئی رسالتوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے صداقت آئی صداقتوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے عدالت آئی عدالتوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے شرافت آئی شرافتوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے بہادری آئی بہادریوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے عبادت آئی عبادتوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے حسن آیا حسنوں میں سے چنا ہوا میرے نبی کے لیے جمال آیا جمالوں میں سے چنا ہوا میرے نبی کے لیے روب آیا روبوں میں سے چنا ہوا میرے نبی کے لیے حسب آیا حسبوں میں سے چنا ہوا میرے نبی کے لیے نسب آیا نسبوں میں سے چنا ہوا میرے نبی کے لیے خاندان آیا خاندانوں میں سے چنا ہوا میرے نبی کے لیے شہر آیا شہروں میں سے چنا ہوا میرے نبی کے لیے زبان آئی زبانوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے ماں آئی ماؤں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے باپ آیا باپوں میں سے چنا ہوا میرے نبی کے لیے بیٹے آئے بیٹوں میں سے چنے ہوئے میرے نبی کے لیے بیٹیاں آئی بیٹیوں میں سے چنی ہوئی میرے نبی کے لیے سسرال آئے
ससुरालों में से चुने हुए मेरे नबी के लिए दामाद आए, दामादों में से चुने हुए मेरे नबी के लिए यार आए, यारों में से चुने हुए मेरे नबी के लिए जानिसार आए, जानिसारों में से चुने हुए मेरे नबी के लिए वफादार आए, वफादारों में से चुने हुए मेरे नबी के लिए हुबदार आए, हुबदारों में से चुने हुए मेरे नबी की दीन की तस्दीक करने के लिए अबू बकर आया, सिद्दीकीन में से चुना हुआ मेरे नबी के दीन का डंका बजाने के लिए उमर आया, आदलीन में से चुना हुआ मेरे नबी के दीन पर खर्च करने के लिए उस्मान आया, सखियों में से चुना हुआ मेरे नबी के दीन के लिए तलवार चलाने के लिए अली आया, बहादुरों में से चुना हुआ मेरे नबी को अल्लाह ने उम्मत अता की, उम्मतों में से चुनी हुई अल्लाह ने मेरे नबी को नबी बनाया, तो तमाम नबियों में से चुना हुआ। तकबीर, शान मुस्तफा, अजमत मुस्तफा, हजरत मौलाना वकास फारूकी साहब। अल्लाह ने मेरे नबी का इंतखाब किया। और सुनिए दूसरी और आखिरी बात, अल्लाह ने मेरे नबी का इंतखाब किया और फिर सुम्मा नज़रा फी क़ुलूबिल इबादी, कायनात के परवरदिगार ने मेरे नबी का इंतखाब करने के बाद फिर सारी कायनात के दिलों का टेस्ट लिया। अल्लाह ने तमाम इंसानों को चेक किया, फवजद क़ुलूब अस्हाबिही खैर क़ुलूबिल इबादी, कायनात के परवरदिगार को फिर सारी कायनात में से अगर दिल पसंद आए तो मेरे नबी के यारों के पसंद आए, अगर दिल पसंद आए मेरे नबी के जानिसारों के पसंद आए। अल्लाह ने इंतखाब किया और इंतखाब लाजवाब किया। हजरत अबू बकर को बनु तैम से चुन लिया, हजरत उमर को बनु अदी से चुन लिया, हजरत उस्मान को बनु उमैया से चुन लिया, हजरत अली को बनु कुरैश से चुन लिया, हजरत सलमान को फारस से चुन लिया, हजरत अबू जर को कबीला गफ्फार से चुन लिया, हजरत बिलाल को हबशा की सरजमीन से चुन लिया। ना हुस्न देखा, ना जमाल देखा, ना हसब देखा, ना नसब देखा, ना माल देखा, ना दौलत देखी, अल्लाह दिलों को चेक करता चला गया। जो दो दिल मेरे परवरदिगार को पसंद आते चले गए, अल्लाह उसको चुन करके मेरे पाक पैगंबर का गुलाम बनाता चला गया। बकवास करते झूठ बोलता है कि सिर्फ 4 बाकी रहे, बाकी सारे के सारे नाउज़ुबिल्ला बेईमान हो गए, मुर्तद हो गए। उन्होंने कलमा छोड़ दिया था, उन्होंने दीन छोड़ दिया था, उन्होंने इस्लाम छोड़ दिया था। वो पैसे माल के लिए इस्लाम कबूल करने के लिए आए थे। रब्बे काबा की कसम है यारो, मुझे कहने दीजिए, अगर ईमान नहीं था सैयदा सुमैया ने अपने 2 टुकड़े कैसे करवा दिए? अगर ईमान नहीं था सैयदा सुनहरा ने अपनी आंखों को कैसे निकलवा दिया? अगर ईमान नहीं था सैयदना बिलाल ने तपते हुए अंगारों पर अहद अहद का नारा कैसे लगा दिया? अगर ईमान नहीं था सहाबा बदर के मैदान में क्या लेने गए थे? अगर ईमान नहीं था सहाबा ने अहद के मैदान में जाने किस लिए पेश की हैं? अगर ईमान नहीं था खंदक के मैदान में पेट पर पत्थर किसने बांधे हैं? अगर ईमान नहीं था सहाबा ने अपनी बीवियों को कैसे बेवा करवा लिया? अगर ईमान नहीं था सहाबा ने बच्चों को कैसे यतीम करवा दिया? तू कहता है तारीख में यूं आया, तारीख में फलां सहाबी ने यूं किया। मैं उलमा के गुलदस्ते की मौजूदगी में बहुत बड़ी बात कहने लगा हूं। अगर ये तारीख सहाबा किराम की तारीफ करती है, हम इस तारीख को सीने के साथ लगाने के लिए तैयार हैं। अगर ये तारीख सहाबा किराम को नहीं मानती, मैं ऐसी तारीख को पांव की ठोकर से उड़ाने का इरादा रखता हूं। मैं नहीं मानता ऐसी तारीख को जो सिद्दीक अकबर को नहीं मानती। मैं नहीं मानता ऐसी तारीख को जो फरूक आजम को नहीं मानती। मैं नहीं मानता ऐसी तारीख को जो उस्मान गनी को नहीं मानती। मैं नहीं मानता ऐसी तारीख को जो मौला अली को नहीं मानती। मैं नहीं मानता ऐसी तारीख को जो अम्मी आयशा को नहीं मानती। मैं नहीं मानता ऐसी तारीख
تاریخ کو جو امیر معاویہ کو نہیں مانتی. اور اصحاب پیغمبر تاریخی شخصیات نہیں ہیں بلکہ قرآنی شخصیات ہیں. کائنات کے پروردگار نے اپنے قرآن پاک کے 1000 سے زیادہ آیات کے اندر صحابہ کی عظمت، صحابہ کی رفت، صحابہ کی بلندی، صحابہ کی شان، صحابہ کے معجزات، صحابہ کی نمازیں، صحابہ کی قربانیاں بیان کر دی. اور دیکھیے تو صحیح نا، کائنات کا پروردگار اعلان کر کے کہتا ہے والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. محبوب تو نہیں، تیرے غلام نہیں، تیرے غلاموں کے گھوڑے، ان کے گھوڑے نہیں، ان کی ٹانگیں نہیں، ان کے قدم نہیں، ان کے قدموں میں آنے والی کھریاں جب پتھروں سے ٹکرائی جو شرارے نکلے، تیرا پروردگار ان شراروں کی بھی قسمیں اٹھاتا ہے. کون صحابہ؟ اولئک هم المفلحون صحابہ، اولئک هم الراشدون صحابہ، اولئک هم المؤمنون صحابہ، اولئک هم المؤمنون حقا صحابہ، رضی اللہ عنہم ورضوا عن صحابہ، لقد من اللہ علی المؤمنین صحابہ، ولا تطرد الذین يدعون ربهم صحابہ والذین معه صحابہ، اشداء علی الکفار صحابہ، رحماء بینہم صحابہ، تراہم رکعا سجدا صحابہ، ان الذین قالوا ربنا اللہ صحابہ، ثم استقاموا صحابہ، التائبون صحابہ، العابدون صحابہ، السائحون صحابہ، الراکعون صحابہ، الساجدون صحابہ، الآمرون بالمعروف صحابہ، والناہون عن المنکر صحابہ. میرے پیغمبر کے یار صحابہ، میرے پیغمبر کے جانثار صحابہ، میرے پیغمبر کے وفادار صحابہ، میرے پیغمبر کے حبدار صحابہ. اگر آپ نے بھی تحریک دفاع صحابہ میں اپنا نام لکھوانا ہے تو ذرا کھڑے ہو کر کے بتائیے، اگر میرا پیغمبر امیر ہے تو لشکر جرار کون؟ اونچی صحابہ. آج شیخو پورے کی یہ سرزمین صحابہ کے نام سے گونجنی چاہیے. اسٹیج والوں سے بھی کہوں گا صحابہ آپ کے بھی ہیں، صحابہ کی عزت کے لیے کھڑے ہوئیے. حاجی صاحب آپ کی صدارت کے اندر ذرا مجھے بتاؤ، اگر میرا پیغمبر امیر ہے تو لشکر جرار کون؟ میرے پیغمبر کی نبوت کے گواہ کون؟ میرے پیغمبر کی رسالت کے گواہ کون؟ میرے پیغمبر کی طہارت کے گواہ کون؟ میرے پیغمبر کی دیانت کے گواہ کون؟ میرے پیغمبر کی امانت کے گواہ کون؟ میرے پیغمبر کی شرافت کے گواہ کون؟ میرے پیغمبر کے حسن کے گواہ کون؟ میرے پیغمبر کے جمال کے گواہ کون؟ میرے پیغمبر کی نمازوں کے گواہ کون؟ آج تک قرآن پہنچانے والے کون؟ آج تک حدیث پہنچانے والے کون؟ آج تک توحید پہنچانے والے کون؟ آج تک سیرت پہنچانے والے کون؟ آج تک طریق پہنچانے والے کون؟ صحابہ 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 صحابہ. وہ صحابہ کے نام کو دبانا چاہتا ہے. آج شیخو پورا کے یہ غلامان صحابہ ان کو بتا دینا چاہتے ہیں یہ جتنا ہی دباؤ گے یہ اتنا ہی ابھرے گا. بولو صحابہ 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 صحابہ. فرشتے یہاں موجود ہیں. اللہ پوچھے گا آج کیا سن کر کے آئے ہو؟ تو فرشتے بولیں گے صحابہ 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 صحابہ. میرا ایمان صحابہ، میری محبت صحابہ، میری الفت صحابہ، میری چاہت صحابہ، میرا ایمان صحابہ، میرے پیر صحابہ، میرا وظیفہ صحابہ. لے شوق سے نام صحابہ کا، کر چرچا عام صحابہ کا. کر طلب ہے تجھ کو جنت کی تو پلہ تھام صحابہ کا.